Bonjour mes enfants, bienvenue sur ma chaîne éducative. Cette chaîne est spécialisée sur le français et sur le maths pour les classes primaires. D'accord? Donc مرحبا بكم أبنائي، مرحبا بكم أطفالي. أطفالي خصوصا أطفال يعني اللي غتهمهم هذه القناة التعليمية هما أطفال السنة الأولى، السنة الثانية، السنة الثالثة، السنة الرابعة، السنة الخامسة والسنة السادسة ابتدائي. غنعملوا دروس في هذه القناة هذه، دروس غرامير، conjugaison, orthographe, vocabulaire. D'accord? On fait des textes, on lit des histoires et on fait aussi le maths. D'accord? كاين دروس ديال en mathématiques. D'accord? أول درس عندنا اليوم هو درس de grammaire، هو درس الجملة. Donc on commence par la première leçon, la leçon de la phrase. La phrase, on sait que la phrase commence, d'accord, commence toujours par le sujet. Donc on a le sujet d'abord, après on trouve le verbe, après le verbe on trouve le complément. Par exemple, papa mange le dîner. Papa, c'est le sujet, mange, c'est le verbe et le dîner, c'est le complément. Donc, papa mange le dîner. On a le sujet, le verbe, le complément. Le sujet en arabe, c'est l'ism. Mange, le verbe, c'est-à-dire le fi'l بالعربية. Le dîner, le complément, c'est-à-dire تنقولوا المفعول به. المهم ما يوجد بعد الفعل. داكوغ يعني بالعربيه نقدروا نقولوا مفعول به، نقدروا نقولوا جار مجرور. هذا الشيء راه شافوه يعني الاطفال اللي في السنه الثالثه وفي السنه الرابعه والسنه الخامسه. داكوغ وفي السنه السادسه. دونك لو ديني حنا بالفرنسي تنقولوا سي لو كومبليمون. On a une autre phrase, Lina joue au ballon. Lina, c'est le sujet, joue, c'est le verbe, au ballon, c'est le complément. On peut dire Lina joue et on met un point. Donc la phrase, il y a seulement le sujet, après on a le verbe. Donc le sujet Lina et le verbe joue. D'accord? C'est pas toutes les phrases il y a le complément. d'accord يعني كاين في الجمل يعني بالعربيه انا نفسر لكم بالعربيه انه كاين جمل يعني ما يقدر ما لقاش فيهم لو كومبليمون، لقى لو سوجي ولقى لو فيرب، يعني لقى فيهم الاسم والفعل. داكوغ عندنا شي في العربيه يعني الاطفال تلعبوا مثلا الطفله، ولا مثلا يقوم يضحك مثلا الطفل. دونك هنا جمله تلقاو فيها الفعل والاسم. بالفرنسي تلقاو لو سوجي اي لو فيرب. مثلا تنقولوا لينا جو، مثلا تنقولوا le maître explique. d'accord mais on peut dire le complément يعني نقدروا نزيدوا on peut ajouter le complément. par exemple le maître explique la leçon. d'accord donc il y a des verbes, il y a des phrases pardon et qui n'ont pas le complément. d'accord il y a seulement le sujet et le verbe. par exemple Ahmed lit le livre. Ahmed lit, on peut dire Ahmed lit, seulement Ahmed lit. donc Ahmed c'est le sujet, lit le verbe. Si on peut ajouter le complément, on ajoute le complément. On ajoutera le complément, oui. Ahmed lit le livre. D'accord? On peut ajouter le complément, sans problème. d'accord donc cette leçon elle est très importante. يعني اي يعني درس في العربيه ولا يعني هذه الليسون في الفرنسي يعني اول حاجه خصنا نعرفوا هي نعرفوا لا فراز يعني مكونات الجمله. d'accord la phrase et les composantes de la phrase. donc toujours on trouve le sujet, le verbe ou le sujet, le verbe, le complément. Une autre chose, par exemple, on peut dire le sujet, on peut dire par exemple papa mange le dîner, on peut dire il mange le dîner. donc vous connaissez sur la conjugaison, les leçons de la conjugaison, vous allez voir des verbes, d'accord, et des sujets. La conjugaison des verbes, par exemple la conjugaison des verbes du premier groupe. Par exemple, manger, c'est le verbe mange, c'est le verbe manger. Donc, c'est un verbe du premier groupe. D'accord? Il finit par ER. Donc, mais le verbe, on dit je mange, tu manges,
je mange يعني أنا أكل tu manges أنت تأكل il mange هو يأكل دونك نقدر لا فراز ديالي هنا غنبدل لو سوجي دونك نحيد بابا وغندير il داكوغ وتتبقى لا ميم فراز دونك بابا هو il هو بالعربيه ديالنا دونك الضمائر اللي عندنا بالعربيه هو هي دونك بابا هو دونك اون فرونسي تنقولوا جو تو il je هي انا tu هي انت و il و elle هي هو il on dit pour le masculin يعني بالنسبه للمذكر وملي تكون عندك لو مؤنث يعني لو féminin on dit elle donc on remplace papa d'accord on remplace papa par il donc la phrase ديالنا شنو غتولي il mange le dîner il mange le dîner d'accord donc papa mange le dîner ou il mange le dîner par exemple نشوفوا la phrase الثانيه Lina joue au ballon Lina joue au ballon Lina c'est un féminin d'accord féminin singulier donc c'est le prénom d'une fille et donc on peut remplacer Lina par elle donc غنرمبلاسيوها بelle elle قلنا بالعربيه en arabe هي donc elle joue au ballon elle joue au ballon donc la phrase ديالي نقدر ندير فيها لو سوجي لينا نقدر ندير فيها elle le pronom personnel elle d'accord donc يعني le sujet نقدروا نلقاو يعني un seul mot d'accord نقدروا نلقاو ان برونوم كيكون بحال il ولا elle il تنديروها يعني المذكر لو ماسكولين اللي هو يعني تتعني هو و elle يعني اللي تنعني اللي تنقصدوا بها لو فيمينا يعني المؤنث elle يعني تنقصد هي بالعربيه داكوغ لو سوجي نقدر يعني ما نلقاوش عندنا ان سول مو نقدروا نلقاو دو مو 3 مو 4 مو داكوغ نقدروا نقول مثلا بابا maman et par exemple mon oncle vont par exemple à la forêt d'accord donc عندي بابا وعندي مامون وعندي mon oncle donc كاين 3 personnes d'accord يعني لو سوجي هنا ما بقاش سينغولير لو سوجي هنا ولا بلوريال دونك ما بقاش تنقصد شخص واحد ولا تنقصد 3 ديال الاشخاص دونك لو فيرب غيتبدل ولكن لو كومبليمون راه ما غيتبدلش ولو فيرب راه حنا غنشوفو من بعد امتى كي غنصرفوه في لو سينغولير يعني في المفرد ومي تكون لو سوجي بلوريال كي غنصرفو لو فيرب دونك هنا مونج ما غتوليش او على فان غتولي او ان تي على فان هاد لا كونجوغاسيون غنشوفوها من بعد ان شاء الله لا كونجوغاسيون دي فيرب دو بروميير جروب دو دوزيام جروب اي دو تروازيام جروب داكور vous suivez avec moi d'accord tu peux معايا donc عندنا papa mange le dîner papa mange le dîner donc papa c'est le sujet قلنا يمكننا نغومبلاسيو il donc نقول il mange le dîner donc انا حصلت على une autre phrase il mange le dîner d'accord نقدر نقول papa maman et Lina mange le dîner donc لو عندي هنا 3 personnes pluriel donc mange غتبدل يعني ما تبقاش تكتب e à la fin donc c'est écrit avec ENT à la fin papa maman et Lina mangent avec ENT à la fin le dîner d'accord donc le sujet هنا ما بقاش singulier عاوتاني ولا pluriel donc la phrase ديالي يعني تتبدل نقدر عاوتاني لو سوجي قلنا نقدروا نلقاو كلمه وحده نقدروا نلقاو جوج كلمات نقدروا نلقاو ثلاثه نقدروا نلقاو لو برونون كما قلت لكم il تتعني هو و elle تتعني هي نقدروا نلقاوهم لهاد لي برونون هادو اون بلوريال نقدر مثلا نقول il avec s donc il avec s يعني شنو قاصده بها سي لو بلوريال داكوغ يعني تيقولوا جمع المذكر بالعربيه يعني انه تيكون جمع ديال المذكر داكوغ يعني تيكونوا اشخاص يعني بزاف اما دي زونفون يعني دراري اما تيكونوا رجال بزاف دونك تنقول نقدر نغومبلاسيهم ب il avec s donc il mange le dîner d'accord Lina par exemple la phrase ديالنا الثانيه Lina joue au ballon donc la deuxième phrase Lina joue au ballon نقدر شنو نقول نقدر نقول elle joue au ballon donc remplacer هنا Lina ب elle joue au ballon نقدر نقول Lina et son ami par exemple Lina et Safa par exemple اليوم الصديقه ديالها Lina et Safa jouent d'accord au ballon donc le verbe غيتبدل الاخر ديالو يعني ما تبقاش او حيت وليت عندي لينا اي صفا دونك غندير جو افيك او ان تي او بالون ديكم من بعد غنشوفوا لا كونجوغاسيون ديال لي فيرب مي كي تنكونجوغيو في سينغولير وفي البلوريال كي تتولي لا كونجوغاسيون تتولي حاجه اخرى لي تيرمينيزون تيتبدلوا شونج
دونك يعني دونك لو سوجي يعني يقدر ما نلقاوش ديما يعني سينغولير، نقدر نلقاو برونون، نقدر نلقاو كيما قلت لكم مثلا نقدر نبدا لا فراز ديالي مثلا نقول le dimanche matin ou à 9h papa par exemple va à son travail d'accord يعني نقدروا نبداو le temps يعني نحددوا الوقت d'accord on détermine يعني غنحددوا la date غنحددوا l'heure نقدروا نحددوا le jour d'accord مثلا تنقولوا la semaine dernière مثلا nous sommes allés par exemple à la piscine d'accord يعني في يعني السيمانه اللي فاتت رحنا مشينا لابيسين دونك يعني بديت بتحددت الزمان في الاول ديال لا فراز داكور يعني لا فراز نقدر ما نبداهاش ديريكتومون نحدد الساعه ولا نحدد النهار ولا نحدد يعني تنحدد الوقت داكور ولا تنقول لا دات مثلا le 25 le 7 juillet ولا le 1 juillet par exemple nous sommes allés à la piscine d'accord يعني نقدر نحدد الوقت يعني اما لو طون يعني لو طون ولا لا دات يعني نقدر نحدد التاريخ ولا نقدر نحدد لوغ يعني اكزاكت الساعه اكزاكت داكوغ دونك لا فراز ديالي هنا تنحاول الونجيها اون بو الونجي لا فراز داكوغ تقدر ما تكونش عندي اون فراز كورت وتولي واحد لا فراز لونغ داكوغ تكون عندي واحد الجمله طويله يعني نقدر نزيد نحدد الوقت ونحدد الساعه والسوجي ديالي يعني ما يكونش سوجي عباره عن ان سولمون يكون بزاف ديال فيه ديال لي مون عاوتاني لو فيرب بغا يتكونجوغا في البلوريال الكومبليمون نقدر نزيد دو كومبليمون ولا داكوغ يعني ما يكونش عندي كومبليمون واحد يقدر يكون عندي دو كومبليمون دونك هنا لا فراز ما تبقاش كورت il devient très long داكوغ دونك لا فراز نقدر نلعب بها كيما بغيت